خىتاي دائىرىلىرى شەرقىي تۈركىستاننىڭ يېزىلىرىدا ئاتالمىش قارا كۈچلەرگە قارشى كۈرەش نامىدا خەلقنى قورال بىلەن قورقۇتۇپ، شپىيونلۇق قىلىشقا مەجبۇرلاۋاتقانلىقى ئاشكارىلاندى. تۈركىستان ۋاقتى تورىنىڭ خەۋەر قىلىشىچە، دائىرىلەر قوراللىق ساقچى قىسىملار بىلەن بىرگە ئاقچى ناھىيەسىنىڭ بازار بوستان يېزىسى 11-كەنتنىڭ ئاھالىلىرىنى بىر-بىرىگە ئىشپىيونلۇق قىلىشقا، خاتالىقلىرى بولسا ئاشكارىلاشقا مەجبۇرلىغان. پاش قىلىش تەلەپ قىلىنغان مەسىلىلەر ئىچىدە ئۆتمۈشتە ساقال قويغان، ياغلىق تاڭغان، ئۆيىدە جايناماز ساقلىغان، ئۆيى ياكى ئېتىزدا ناماز ئوقۇغان، ئۆيىدە دىنىي كىتاب ساقلىغان ۋە ياكى مۇشۇنىڭغا ئوخشاش ئىشلارنىڭ بارلىقى بىلدۈرۈلدى. خىتاي شەرقىي تۈركىستاندا سىستېمىلىق بىر شەكىلدە مەدەنىيەت قىرغىنچىلىقى ئېلىپ بېرىش بىلەن بىرگە، دىن دۈشمەنلىكىنىمۇ ئەڭ يۇقىرى چەككە يەتكۈزۈپ، ئىسلامغا تەۋە بارلىق نەرسىلەرگە چەكلىمە قويماقتا. زىمىستان تورىنىڭ خەۋەر قىلىشىچە، تۇڭگان مۇسۇلمانلىرى زىچ ئولتۇراقلاشقان نىڭشيا، گەنسۇ، سىچۈەن قاتارلىق جايلاردىن باشقا جايلاردا تۇڭگان مۇسۇلمانلىرىغا تەۋە ئاشخانىلارنىڭ ۋىۋىسكىلىرى ۋە مەھسۇلاتلارنىڭ ئۈستىدىكى ھالال بەلگىسىنىڭ مەنئى قىلىنغانلىقى بىلدۈرۈلدى. ياۋروپا پارلامېنتى خىتاي كوممۇنىستلىرىنى ئۇيغۇر، قازاق ۋە تىبەتلەرگە قارىتا خالىغانچە تۇتقۇن قىلىش قىلمىشلىرىنى توختىتىشقا ۋە بارلىق لاگېرلارنى تاقاشقا چاقىرىق قىلدى. ياۋروپا پارلامېنتىنىڭ ستراسبۇرگدا ئېچىلغان چوڭ يىغىنىدا خىتاينى ھېچقانداق ئەيىبلەش، سوتلاش ۋە ھۆكۈم بولماي تۇرۇپ، ئۇيغۇر، قازاق ۋە تىبەتلەرنى خالىغانچە تۇتقۇن قىلىشنى توختىتىشقا چاقىرىق قىلغان قارار 18گە قارشى 505 ئاۋازنىڭ قوللىشى بىلەن قوبۇل قىلىندى. 47 نەپەر پارلامېنت ئەزاسى ئاۋاز بېرىشتىن ۋاز كەچتى. قارارنامىدە خىتايدا ئۇيغۇر، قازاق ۋە تىبەتلەرگە قارىتا ئېلىپ بېرىۋاتقان باستۇرۇشلاردىن ئەندىشە قىلىنىۋاتقانلىقى بىلدۈرۈلدى. دۇنيا مىقياسىدا نۇرغۇن ھۆكۈمەت، خەلقئارالىق ئورگان ۋە ئاممىۋى تەشكىلاتلار خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارىتا ئېلىپ بېرىۋاتقان ئىجرائاتلىرىغا نارازىلىق بىلدۈرمەكتە. ئامېرىكا ئەدلىيە مىنىستىرى بار ئالاھىدە ھوقۇقلۇق تەپتىش مۇئەللىرىنىڭ ئامېرىكا پىرېزىدېنتى ترامپ ۋە ئۇنىڭ سايلام گۇرۇپپىسىنىڭ رۇسىيە بىلەن مەخپىي ھەمكارلاشقانلىقىغا دائىر بىر نەرسە تېپىلمىدى دېگەن نەتىجىگە ئېرىشكەنلىكىنى بىلدۈردى. بار رۇسىيە پىرېزىدېنتى سايلىمىغا دەخلى قىلىشقا ئۇرۇندى، لېكىن مۇئەللىرنىڭ دوكلاتىغا ئاساسلانغاندا، رۇسىيە ترامپ ياكى ئۇنىڭ سايلام پائالىيىتى بىلەن ھېچقانداق مەخپىي ھەمكارلىق ئورنىتالمىدى، دېدى. گرېتسىيە قۇرۇقلۇق ئارمىيىسىنىڭ قوماندانىنىڭ مېيس ئارىلىغا كېتىۋاتقاندا، رۇسىيە ئۇرۇش ئايروپىلانلىرىنىڭ ھۇجۇمىغا ئۇچرىغانلىقى ھەققىدىكى سۆزلىرى بىخەتەرلىك مەنبەلىرى تەرىپىدىن ئىنكار قىلىندى. تۈركىيە بىخەتەرلىك مەنبەلىرىنىڭ ئۇچۇرلىرىغا ئاساسلانغاندا، گرېتسىيە قۇرۇقلۇق ئارمىيىسىنىڭ قوماندانى مېيس ئارىلىغا قونۇۋاتقاندا، چەت ئەل تاراتقۇلىرى ئېيتقاندەك، تۈرك ئايروپىلانلىرىنىڭ بىرەر ھۇجۇم ئېلىپ بارمىغانلىقىنى، پەقەت نورمال ۋەزىپىسىنى ئىجرا قىلغانلىقى بىلدۈرۈلدى.